نعره تڪبير، سڀئي گڏجي نعره تڪبير، نعره رسالت، نعره رسالت، نعره حيدري، حسينيت، يزيديت، اهل بيت عليه السلام جي دشمنن تي لعنت. منهنجا ڀائرؤ، ڪربلا آيا آهيو؟ ڪربلا کان جڏهن گهر ويندؤ ته پنهنجا سڄڻ ته سڃاڻيندؤ نه؟ بابا سڀني دوستن کي گذارش آهي ته ٻه منٽ دعا گهري ان کان بعد منهنجا الله اڄوڪي ڏينهن جي صدقي جيڪي مؤمن دور دراز کان جو اچڻ هن ريلي ۾ هلڻ ڪربلا ۾ پهچڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرما. الٰهي جن جن مؤمنين منهنجي ذمي دعائون لايون منهنجا مولا ان جون نيڪ شرع حاجتون مستجاب فرما. سڀئي آمين چئو. منهنجا مولا جيڪي بيمار ان کي شفاء ڪامله فرما. جيڪي مؤمنين مؤمنات موت جي بستر تي منهنجا ڪريم رب جن مؤمنين جون گهر واريون، ڀينرون، امڙيون مريض انهن کي شفاء ڪلي فرما. زوار سائين جي به نيڪ حاجت مستجاب عطا فرما. الٰهي جيڪي مؤمنين مؤمنات مشڪلاتن ۾ گرفتار انهن جون مشڪلاتون دور عطا فرما. منهنجا ڪريم رب جن جن مؤمنين هن ريلي ۾ مالي جاني امداد ڏنو منهنجا مولا پنهنجي بارگاهه ۾ قبول فرما. جيڪي پيرين اگهاڙي حسين حسين ڪندا آيا آهن منهنجا مولا انهن جو حسين حسين چوڻ پنهنجي بارگاهه ۾ قبول فرما. الٰهي بيمار ڪربلا جي صدقي 14 جون ذاتون نصيب فرما. بي اولاد مؤمنين کي نرينه اولاد عطا فرما. حاضرين جا جيڪي به مرحومين هن دنيا مان رحلت ڪري انهن جي مغفرت فرما. منهنجا مولا انهن جي قبرن جي مٿان رحمتون، برڪتون، نعمتون نازل عطا فرما. انهن جي قبرن کي جنت الفردوس جي مقامن مان هڪ گهر شمار فرما. قيامت جي ڏينهن امير مولا جي هٿان آب ڪوثر جو جام نصيب فرما. منهنجا مولا ان سائڻ جي زيارت نصيب فرما جنهن سائڻ جي قبر اڃا ڌپ تي آهي. منهنجا ڪريم رب جيڪي ڪريا آهن انهن جي قبول عطا فرما. منهنجا ڪريم رب ان سائڻ جي زيارت نصيب فرما جيڪي ڪربلا کان شام تائين بابا بابا ڪندي ويندي. الٰهي غريب زهرا جي صدقي سڀني مؤمنن جي خالي هٿڙن جو واسطو اٿئي سائين صوبه شاهه جي مٿان جيڪي تڪليف آ دور فرما. هن کي پنهنجي ٻچڙن سان شاد و آباد فرما. منهنجا ڪريم رب سڪينه ۽ اصغر جي پيار جو واسطو اٿئي. برادر اسد علي جي جهولي به اولاد سان آباد فرما. الٰهي بحق محمد و آل محمد زوار الهديٰ جي قبر جي مٿان رحمتون، برڪتون، نعمتون نازل فرما. جيڪي به دين جا بزرگ هن دنيا مان رحلت ڪرين منهنجا مولا انهن جي مغفرت فرما. الٰهي جيڪي مؤمنين مؤمنات مريض انهن کي شفاء ڪلي عطا فرما. الٰهي بحق محمد وآل محمد اسان جو عزادارو پنهنجي بارگاهه ۾ قبول فرما. منهنجا مولا جيڪي جيڪي دعائن جي لاء چون ٿا سائڻ جي صدقي انهن جون دلي تمنائون مستجاب فرما. الٰهي غريب زهرا جي صدقي اسان جون دعائون پنهنجي بارگاهه ۾ قبول فرما. حاضرين جون منهنجا ڪريم رب اهي دعائون جيڪي دل ۾ آهن زبان تي نه ٿيون تن مستجاب فرما. منهنجا ڪريم رب جيڪي به حسين جا عزادار ضعيف العمر آهن انهن جون عمريون دراز فرما. انهن کي پنهنجي ٻچڙن سان شاد و آباد فرما. منهنجا ڪريم رب جيڪي جوان آهن انهن کي جوانيون بخشي ڏي. انهن جي جواني واريون خوشيون ڀينرن کي نصيب عطا فرما. اسان جي ملڪ پاڪستان جي حفاظت فرما. جيڪي اسان جي ملڪ پاڪستان جا دشمن آهن منهنجا مولا انهن کي نيست و نابود عطا فرما. قوم شيعه جا جيڪي دشمن آهن منهنجا مولا انهن کي نيست و نابود عطا فرما. حق مذهب کي ترقي غير مذهب کي نيست و نابود عطا فرما. منهنجا ڪريم رب اسان جي مائرن ڀينرن نياڻين جي پردي جي حفاظت فرما. انهن جي پردن کي ظالمان دشمن جي نظر کان محفوظ فرما. منهنجا مولا حجت خدا جو جلدي ظهور فرما. مولا جي اعظم انصار ۾ شمار ٿيڻ جي توفيق فرما. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. سڀئي گڏجي دعا امام زمانه. بسم الله الرحمن الرحيم. هٿ مٿي. اللهم كل وليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى. اسڪنه ارضڪ طوعا وتمتعه فيها طويلا برحمتڪ يا ارحم الراحمين. بابا نظر نياز حسين سيٺارجن وارا دوست اڳي پوء ٿي وڃن ته درگاهه صادق علي شاهه تي گڏ ٿيندا. درگاهه صادق علي شاهه تي اتي انهن جو بريڪ آهي، اتي اهي پاڻ ۾ گڏ ٿيندا. شهر جي دوستن کي پسگردائين کي گذارش آهي ته نظر الله نياز حسين وڏي علم تي هن مهل مجلس شروع ٿيندي. چهلم جو جيڪو جلوس آهي اسان جي شهر وارو ان ۾ شرڪت ڪن. شهر واري دوستن کي گذارش آهي ته نظر الله نياز حسين وڏي علم تي شهر واري جلوس ۾ شريڪ ٿين. سيٺارجن واري دوستن کي آهي ته اڳي پوء ٿي وڃي، رش تمام گهڻي آهي، هڪ ٻئي کي نه ڳوليو. درگاهه صادق علي شاهه تي واپسيء ۾ سڀ اتي ملندا بابا. پنهنجي پنهنجي دعائن تي، پنهنجي پنهنجي مرحومين جي درجات جي بلندي، پنهنجون پنهنجون تمام حاجتون اڄوڪي ڏينهن جي صدقي پوري ٿيڻ جي لاء صلوات.